እዝመጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጎቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ሰላም ኣብ ኩሉ ኹርናዓት ዓለም ኮንኩም ኣብ ምክትታል ቻነል ሜስያት ቤትና ትርከቡ ኩራት ሃተልትና ከመይ ትውዕሉ ንሎሚ ካብ ከተማ ሱንዝፋን ሃገረ ሽወደን ዝርከብ ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተባሃሉ ቤተክርስትያን ሃገረ ስብከት እስካንዲኔቪያን ፊንላንድ ኢና ንርከብ ዘለና እዚ ናይዚ ሃገረ ስብከት ኣቦ እምበር ወይ ከዓ ሊቀ ካህናት ኣቦና ቀይሻ ፎቅ ተስፋ ሓፂር ዕላል ክለወና እዩ ክሳብ መወዳእታ መደብ ናምሳና ፅንዑ ብክብሪ ንዕድም ናብቲ መደብ ከብለኩም ሰናይ ምክትታል ኣቦና ሎሚ ንካልኣይ ግዜና ብከምዚ ኣጋጣሚ ንረከብ ዘለና ዕድሜና ክቢርኩም ንካልኣይ ግዜ ፍቓደኛ ኮንኩም ንነዳልወልኩም ሕቶታት ክትምልሱልናን መብረ ክትቡናን ፍቓደኛ ምዃንኩም ብልቢ የመስግን ብስም ተኸተልቲ ምስትያት ፈትና እውን ብልቢ የመስግነኩም ዝሓለፈ ግዜ ማለት ዝሓለፈ ዓመት ከምዚ ኣጋጣሚ ርክብ ጌርና ስለ ዝነበርና ተዓዘብትና ድሮ ኣላለዮም ክኾን እዮም ስለዚ ብቐታ ናቲ ሕቶታትና ክሰግር ብዛዕባ ኣብዚ ቀረባ ግዜ ዝተካየደ ሚሻም ፓትርያርክ ኣብ ኤርትራ ከምኡ እውን ሓደስቲ ጳጳሳት ኣብ ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን መዛረቢ ኮይኑ ቀኒዩ ሕጋዊ ኮነን ዝብል እውን ብዙሕ ዋቕሳታትን ብዙሕ ተቃውሞን ክስማዕ ቀኒዩ ስለዚ እቲ ስርዓት ቤተክርስትያን እቲ ወይ ከዓ ጥቃላዋዲ ብዛዕባ እዚ እንታይ ይብል ናትኩም ርእይቶ ኸ በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሐዱ ኣምላክ ኣሜን። ኣቐዲመ ንዝተገብረላይ ቅድመ የመስግን ቀፂለ መስትያት ቤትና እቲ ትገብርዎ ዘለኹም ኣብ ምንቃሕ መንእሰያትን ኣገደስቲ ሓበሬታ ምፍና እውን ትሰርሕዎ ዘለኹም ስራሕ እውን ቀፅልሉ ይብል ብምቕፃል ናብቲ ዘቐረበ ሕቶ ብርግፅ ኩላትና ከም ዝፈለጥናዮ ብዝሓፂረ ግዜ ብዙሕ ለውጥታት ተረእዩ ኣሎ ኣብታ ቤተ ክርስትያን ናይ ሃገርና ፓትርያርክ ሓዱሽ ተሸይሞም ኣለዉ ንሰሙን ኣብ ሓፂር ግዜ ብዙሓት ጳጳሳት ቀቢኦም ኣለዉ እዚ ከዓ መዛረቢ ኮይኑ ሕጋዊ ኮነን ከም ዝበልካዮ ቃል ኣዋዲ ከምዚ እዩ ዝብል ዝብል ምዝራባት ከም ዝነበረ ተዓዚብና ድና ኩላትና እንታይ እዩ ዝብል ዝበዝሐ ዝረእኽዎ ኣነ ኣብቲ ማሕበራዊ መራከቢታት ሕጋዊ ኮነን እዚ ተገይሩ ዘሎ ምስ በለሲ ምክንያቱ ዘቕርቦ እቲ ምክንያት ዘቕርቦ ኣብ ቃል ኣዋዲ ሰፊሩ ዘሎ ጳጳሳት ምሻምሲ ዕድሚኦም ክንዲቲ ተፃሒፉ ዘሎ ኣይኮነን ዘገልገልሉ ዕድመ እውን ክንዲቲ ተፃሒፉ ዘሎ ኣይኮነን ስለዚ በዚ ምክንያት እዚ ሕጋዊ ኣይኮነን ዝብሉ ነገራት ርኢ ኣለኹ ኣነ ፍልይ ብዝበለ መንገዲ እየ ዝሪኦ ካብዚ ዝብለካ ዘለኹ ብመጀመርያ ንኩላትና ምእንቲ ብሩህ ክኸውን እቲ ቃል ኣዋዲ ዝበሃል ዘሎ እንታይ እዩ ቃል ኣዋዲ ማለት መመሓደሪ ሕጊ ናይ ቤተክርስትያን ናይ ኤርትራ ኣብ ኤርትራ ዘላ ቤተክርስትያን ማለት እዩ ብልምዲ ከምኡ ተባሂሉ ይፅዋዕ እቲ ስሙ ግን ኣብቲ መፅሓፍ ተፃሒፉ ኣሎ ብዝኾነ ዘራራቢ ኣይኮነን ከምኡ እንተበልናዮ ውን ሽግር ኣይኮነን ብዝኾነ ግን ናይታ ቤተክርስትያንና ሕጊ ትምራሓሉ ሕጊ ማለት እዩ ሕጂ ኣነ ብፍሉይ እዝሪኦ ክብለካ ከለኹ እንታይ እየ ክብል ደልየ ብዙሕ ኣብቲ ቃል ኣወድ ተፃሒፉ ዘሎ ኣብ ተግባር ዘየለ ብዙሕ ነገራት ኣሎ ወይ እውን ቅድሚ ሕጂ ዝተጣሕሰ ብዙሕ ነገራት ኣሎ ኣብቲ ሽዑ ግዜ ግን እዚ ተጣሒሱ ክበሃል ብዙሕ ኣይሰማዕኹን ንምሳሌ ድያቆን ክቕባእ እንከሎ ከም ማልኦ ዘለዎ ቅድሚ ምቕቦኡ ሲ ረቑሒታት ኣለዉ እንታይ ዝብል ብኣፃዊ ህውት ብኣናጉንስጢስ መዘምር ንፍቀ ድያቆን ኮይኑ እንተው ሓደ ንሰለስተ ዓመት ዘገልገለ ሰብ ኣበር ዘይብሉ ኮይኑ እንተተረኽበ ዲቁና ይወሃብ እዩ ዝብል ኣብቲ ቃል ኣዋዲ ሕጂ ቅድሚ ድያቆን ምዃኑ ካሓልፎም ዘለዎም ማዕርጋት ኣለዉ 3-4-5 ክምዝራ ዕድሚኡ ተቐሚጡ ኣሎ ሕጂ ክሳብ ሕጂ ክቕቡእ ፀንሑ ድያቆናት ነዚ መስፈርቲ እዚ መሊኦም ዶኦም ክቕቡእ ፀኒሖም እንተልና ፍፁም ኣይኮነ
اب كهنات تمصيناون كهن قبا زلو وسبون قدمي كهنت موهابو كما لو زلو روحيتاتون الله هذا تعدمي لعل 30 عامت كون الله يزبل درجات مرتبون انتو حده كلا درجه زوده يزبل تنطقس زلنا مصحف املاكاويات مصحفتي زفلت بفلايك اتن اربعه ونجير بزقبا زفلت كون الله وون يبل حجزون كله تقابير زلو خانات نزم اسفرت زيتا مالي ايديو انتلنا ون ايكون بزحات نفلطهم ادمي ام اسراء اسران كلتن اسران سلستن تحت 30 بزحات اتي خالق درجات مرتبه زلها خالق درجه يترف صبغ غرام سمون كصحف زي كل زو كهناتون تقابي امي حجب ساعات زي تقال اواد سيفرسندو يفرسالو تحقي نختل يلنا نزبل زرب انا سمعو نمنتاي كمزي كهنات يقبلو نمنتاي مسفرت زي مال دياقونات يقبلو زبل زرب اي سمعو ولابتي سبخا غباي هولندا رينا سبخا غباي خون زلوو ቅዱስ ቁርባን ዘቀበል ተኻለ ንግደፈሙ ቅዱስ ቁርባን ዘቀበል ያትብልታ መስፈርቲ አብዘ ሁሉ ቤተክርስቲያናት አብስደት ዘሎ ቅዱስ ቁርባን ዘቀበል ዲው ተሰውሃ ጓይ ሆይን ዘሎ አይኮነ ማገፍሪስ ዘሎ ማለት ሐጅ ወላት ሆም ዘበለ ሰብ ይወቅስ ዘሎ ማለት ሐጅ ነፍስ ይወቅስ ዘሎ ለም ኻለ ሸናህ ትብል ሀበት ሐደሰ አቅትሪ ኸላ ሐጅ እንታይ ክብል ለ እቲ ቃላዋድ ሐጅ ኮነን ዝፈርስ ዘሎ በዘም ነገራት ዮም እንደር ኮይና መፍራስቲ ለሃን ጾ ዘለና ጳጳሳት ተቀበየም ዘለውሲ እድሞን ወሒዱ 40 ይመለን ዘገልገሉሉ ዓመቱን ክንድ ተጻሕፍ ዘሎ ይኮነን ይዝብል ግን እዚ ቀደም ተጣሒሲዩ ብዙሕ ጊዜ ሐጅቶም ኮም ኢሎም ዝተቀበ ካህናት ከይተረፊኦም ሐጊ ተሐሳለ ዘብሉ ዘለው ንባዓሎም ሐጊ ተጣሒሲዮም ተቀበየም ዓይነት ማለት ሐጅ ተቀበለ ይኮንኩን ወይ ምክንያት ከቅርበሉ ይኮንኩን ተስተገብረ እንታይ ዳለ ይዝብል ዘለው እቲ መንገድ ገዲፍ ናስ ንምንታይ እና ጓል መንገድ ሸንኮለን ንብል እድሜም መልዩ አይመደን ወርሕ ተሪፋቶም ዓመት ተሪፋቶም ካምባል ብመሰረቱ ተዓብ ሕቶ ትጉንዲ ናይ ተሕቶ ፓትርያርክ ብህይወት እንከለው ካልእ ፓትርያርክ ክሽየም ኣይግበአን እዚኣታ ንዝበታ ሰራ ኩሎ ብፅሓቶ ዘላ እቲ ካልእ ኣቁፅልቲ ይኹን ዝብላካ ሽግር ምስ ተፈጥረ ዝመፁ ነገራት እዩ ሕጂ ብዓብዩ ፓትርያርክ እንከለው አብ እስር ቤት እንከለው ካለ ፓትርያርክ መሻ ንሰማ አገዛ ተዓጽየው እንከለው ካለት ጳጳሳት መሻ ነዚ ኢና ቁና አይኮነን ኩሎ ዘላምበር አፍቲ ደቀቅታ አቲና ክዳን ሐጺርዎም ክዳን ነውሒዎም ጥይ ክዳን አይገበሩን እድሚኦም ያኸለን ምባል ነቲ ቃልሲ የፍኩሶ ይቅሉሎ ይማለት ግን ከምት ዝበሃል ሓደ ዓይነ ስውር ነይሩ ይበሃል ሕጂ ብሃንደበት عينو يخفت مو افتاست خفتت لا ساعات حرما زيري ده حركه قلتي فخان افت نوري من لس عين سوار مالتي حجي مجمر عين مستخفتت زرايا زرايو حرما زراي بدحريو زخونه سب مسيو وكم زين دينا الارم انت رينا نمثاله صمبلال ري انت يدوسي وكن متى يكون كند حرما زدي يكون ده حركه لمسيون كلب دحري دي سيب انت لو كن متى يكون زخلبي كند حرما زدي يكون ትመዕቀን ዝገበረስቲ ቲ ሓርማዝ ጥራሕ ማለት እዩ ሕጂ እቲ ሓደገኛነት ናይ ሓንቲ ነገር ጥራሕ ሒዝካ ምኻድ ወይ ሓንቲ ነገር ጥራሕ ናይ ምፍላጥ ሕጂ ብሰፊሕ ዶም ረኣይ መሓሸ ኣነ በዚአ ዝርዮ እዚ ቀደም እዩ ተሳዒሩ ናይ ዕድሜ ናይ ደረጃ ትምህርቲ ናይ ክዳንዶ ናይ ካልዶ እዚ ቀደም ክጠሓስ ይፅንዩ ኒውትራል ኮይና ክንሪኦ ንድሕር ኮይና ሕጂ ሕጂ ዝጅምር ዘሎ ቃል ኣዋዲ ምፍራሱ እንተሄድና ኣይኮነን ዓመታት ይቁፂሩ كم زلو زلو خوز قبو زلو دياقونا سيبتي كراتيريا يكونون يلوخم ماقوت بزح سبا يسمعو بعلو تزقباء وانك قباء خلو خيط كلو خهني خون دياقون وزي ما لأخوز كراتيريا خميت تقبو ان عيلوون اي تزارب هجي تي شنكولل قديفنا حير غاز وسد شنكولل قديفنا سي افتمسر تاو حطو باترياريك زي ام بيهوة تنكسع زلو كال باترياريك اي نقبلن يزلو تي كالسيناي تي አሁን አንተ ንስብል ዘሎ አብያተ ክርስቲያናት ዘያጥራ ንጽርቲያ ስለዚህ ትደቀቀት መጽኢኻ ዝግበር ዘሎ ቃልሲ ነቲ መይን ቃልሲ ዘህስስ እዩ አብ ዕድመን ጽቡቂ ማለት አይኮንኩ ግን ቲ ዋና ቃልሲ ባዓብዩ ዘይቁብል ባዓብዩ ዘይቁብል ፓትርያርክ ተአሲሮም እንከለው ካለ ፓትርያርክ ምንጻ ተም ዘመጽኻ ካለ ጳጳሳት ምንጻ እዚ እዩ ብመሰረቱ ነዚ ናዶ ክንብል ዘለና ነበር
ادمي يمكن ده موارح تاريخاتهم اي صبقتن ازتات سنه تقال سيفخ سخوني سمعني سلازي انا بز استفدي ازريو زبل سلخو مالتي كابزخي وصناونا بونا مزي بمتحس نا ارترا اورثودوكس بيتارسيا ابزا وصاي بكل وجه تجلوا سرعاتات قلنا دوغما تخبرتات طور سدت مصالنتي من سي ولدو اف سدت زلو بيتارسيان بزق بعدو قانونو اندغمون حليو انداورسي خيدارلو نزبل حتو قف حزبل حتو ببزخ اخر زلو حتو يمسلني አገለገለ ወኸን በሊና አገለገለ አይኮነን ዘብልና ነገራታለሁ እቲ ወን ብሎ እቲ ህዝቢ ከምት ጻንሖ አገልግሎት ይረክባሎ አብዙህ ቦታታት ስለዚህ ተኻብ ስደት ነፊጽ ዝመጸ ህዝቢ ኩሉ ክብርታቱ ገዲፉ በተክሲያኑ ገዲፉ ካህናት ሆላይ ገዲፉ ስተሰደደ ህዝቢ አምላክ በይን ስለዚህ ገደፎ ዘገልግሉ ወኻናት ስለሰዓ ወደ ድርዩ በገለሸና ኻቱቲ ናይ በተክሲያን ምስጢራት ተጠው አይበለ ጥማት ምርዖ ቅዳሴ ባብይ ዝቆርብ ዝሁሉ እዚ ምህላው ይሐጉስዩ ታበ ተክሲያን ጽቡቅ ትኸይዳላ ባህሊ ካለ በዚ ነገር እዚ ክሪኦ ከለና ማንያቶ ወጣጻና ፈሕ ዝበለ ኢነሩ ተኣኪብና ዓዲ ኮይናስ ህዝብ ንኸውን ኢልካ ክትሓስቦ ዝከኣል ኣይኮነን ብካልእ ሸነኻት ግን ታበ ተክሲያን ከምቲ ክኾኖ ዝግባእ ናይ ምኻድ ስርዓት ሓሊኻ ሕጊ ሓሊኻ ከምቲ ፅንሐካ ናይ ምኻድ ግን ቁርብ እቲ ዝመፀ ባእሲ ዕድል ዝሃበ ይመስለኒ ከም ደስ ዝበለካ ናይ ምኻድ ዓይነት ሓደ ሰብ ደስ ዝበለ ገብር እንታይ ደኣ ኮንካ ከም ዝገብር ንዓባ እንተበልካዮ ኣሎ ኣብ ስደት ብዙሕ ስድስት ዝሰደካ ኣተሓሕዛታት ኣሎ ኣብቲ ዓድና ብብዙሕ ሸነ ክንዑ ዝፈቅድ ኣይኮነን ኣብ ስደት ግን ልቦናን ዘይብሉ ሰብ ከም ደስ ዝበሎ ናይ ምኻድ ነገራት ትርኢ ክሓልፍ ኢልካ ሕጂ ኣብዚ ቁሩብ ኣሰክፍ የብል أساكف يبل مالت كافتا نفتوى بتخلصيانا بسنك حقي مقدال حقي قديل سلزلو باترياريك تأسيروم عنصار حقي بتخلصياني خيادالو الكاوز إخا خطبك ماليس كان السخا حقي ألبون دحرت نبرال لخا خونكا سلمت إخا خاوز إخا تايتو خاوزو تسكا معنيات انت حدس بلك تكبر كوين أعلامك سلزي دس بلا مقبار من انتايت كأوم الله خانواتاتو ስለዚህ ካፍቲ ተባላሽ ይሎል ካን ድሐር አሚንካ ዘሐሽ ኸሰርሕ ልካን ድሐር ወሰይካ ዘሐሽ ስራሕካ ኸተርልክ እንድሕር ዳ ኣብዚ የሊኻ ግን ያው ትዘውፀካ ዓለማ ብመሰረቱ እንታይ እዩ ንዝብል ሕቶ መልሲ የድልየ እዩ ስለዚ ኣብሳት ቁሩብ ዘሰክፍ ነገራት ይረአየ እዩ ድሓር ስደት ዘምፀልና ነገራት እውን ብዙሕ ኣሎ ገሌና ተኩርና ንሪኦ ንኾን ገሌና ከዓ ተኩርና ንሪኦ ንኸውን ንኾን ኣብ ስደት ኣብ ቤተክርስትያን ኩሉ እያ ንሳ ደገ ሰላም ንሳ መቀደሲ ንሳ መዘመሪ ንሳ መስበኺ ንሳ መነስሒ ንሳ መጠመቂ ታበ ተክሲያን ብዙሕ ስራሕ ተዋሂቦ ኣሎ ስደት ሕጂ ዝኩሉ እዚ ኣብ ዓድና ከለና ነናቱ ገዛ እዩ ነይርዎ ነናቱ ቦታ ነይርዎ እዩ ሕጂ ነዚ ኩሉ ጨፍልቅ ኣቢል ካብ ሓደ ቦታ ኣምፂኻ ክትሰርሖ ክትፍትንን ከለካ ብዙሕ ዘጋጥም ክፍተታት ኣሎ ሓደ ካብቲ ክፍተት ዝብሎ ኣነ እቲ ትምህርተ ሰንበት ንብሎ ኣብ ዓድና ኣብቲ ዓድና ናቱ ደራሽ ኣለዎ ክራኸበሉ ዘለዎ ክዝምረሉ ዘለዎ ክምህረሉ ክምሃረሉ ዘለዎ ንሓደሓደቲ መንእሰይ ኣብ ስደት ግን ከምቲ ዝበልክዎቲ ናይ ትምህርቲ ሰንበት ናይ ቤተልሄም ናይ ገሊልካ ትኸፍሎ ገዛ የለን ታቲ ካርያ ሓንቲ ንእሽቶ ለኳልያ ኩሉ ካ ኣብኡ ክትገብሮ ኢካ ትፍትን ሕጂ ኩሉ ኣብኡ ክትገብሮ ከለካ መን ቀዲሚ እቶ ዓይነት ወይ ዝለኳል ንመን ይብፅሓዮ ዓይነት ወይ ዘገልግሎት ንመን ይብፅሓዮ ዓይነት ሕውስውስ ዝበለ ይመስለኒ እቶም ትምህርቲ ሰንበት ምስቲ ቅዳሴ ማዕረ ተሰሪዑ ተገልግሎት እቶም ንኽእል ኢና ነንብብና መፅሓፍ ቅዱስ ዝብሉ ምስቲ ክህነት ማዕረ ሰሪዖም ሞ ንነብሶም ስለዚ ኣብዚ ቁሩብ ዝብረቕረቕ ዝበለ ነገራት ዘሎ ይመስለኒ ስደትና ዘምፅኦ ማለት እዩ ስለዚ ነዚ ኩሉ እዚ ተሓዋዊሱ ቤተክርስትያን ናብ ስደት ከምቲ ዝግባእ ይኸዳሎ ክትብል ኣየኽእለካን ብፍላይ ኣገለገለ ኣጋጣሚታትን ቦታታትን እዚ ከዓ እቲ ሰራውሩ ምትንካፉ ዘምፆ ይመስለኒ ማለት እዩ ስለዚ በዚ ገርና ክንሪኦ ንኽእል ሕጂ ካብ ናይ ኤርትራ ቤተክርስትያን ውፅእ ኢልና ናብ ምግብፂ ንሰግር ኢና ነዛ ሓቶ ዘምፃኽዎ ከዓ ከምዚ ናትና ዝመስል ሽግራት ዝሕለፉ እዮም ታሪክ ናይታ ቤተክርስትያን ተርእናዮ ብዙሕ ርጎፅጎፅን ኮንፍሊክትን ከም ዘሕለፉ እቲ ታሪክ ናቶም እዩ ዞንቲ ብኸመይ ነዚ ሰጊሮምሞ ናብዚ ሕጂ ዘለዎ ፅኑዕ ሕብረት ናይ ሰላም ክበፅሑ ክኢሎም
አብርኩቶ ፖፕ ሽኖዳ አጣ ቤተክርስቲያን ከመይ ነይሩ አብርኩቶም ከመይ ነይሩ ተኸመይ መርሕዋ ነይሩ ነታ ቤተክርስቲያን ጥራይ ካብታ ቤተክርስቲያን ንግብፅውን ዘይኮነ ኣብተን ኦሪንታል ዝነበሩ ኣብርክቶ ከመይ ነይሩ ብመንፅር እቲ ዝሓትሞም ዝነበሩ መፅሓፍቲ እቲ ዝህቦ ዝነበሩ ኣስተምህሮታት ክሳብ ሕጂ ኣብተን ቤተክርስቲያን ዝጠቅም ነይሩ ሞ እዚ ብኸመይ ትርእዎ ንተኸተልትና ርዱ ማታ ንኸውን እተን ኦሪንታል ዝበሃላ ሕብረት ከመይ ርግፅ እዩ ናይ ግብፂ ቤተክርስቲያን ብብዙሕ ፈተና ዝሓለፈት ቤተክርስቲያን እያ እቲ ቀዳማይን ዝዓበየን ፈተናን ዝበሃል ምስቲ ኣብ ናይ ክልቄዶን ጉባኤ ምስቲ ካልእ ቤተክርስቲያን ብፍላይ ምስ ኣጋጠመ በይና ዝተረፈት ዝተነፀለት ዓይነት ቤተክርስቲያን እያ ነይራ እዚ ቀሊል ኣይነበረን ኣብቶም ኣመንቲ ይኹን ኣብቶም ኣገልገልቲ ብድሕሪኡ እውን ነዊሕ ከይፀንዐ ኣብ ሻድሻይ ክፍለ ዘመን ከዓ ናይ ኣዕራብ ወራር ስለ ዘጋጠሞ ግብፂ ሽዑ እውን ንምንባር ከቢድ ብጣዕሚ ከቢድ ክሳብ ንክነብሩ እንዳኸፈሉ ዝነብሩሉ ግዜ እውን ነይሩ ኣብታ መሬት ንክቕመጡ ማለት እዩ በቢግዜኡ ከምዝዝኣመሰሉ ብዙሕ ፈተናታት ኣሕሊፍ እያ ቤተክርስትያን ምናልባት ከም ናብዚ ሕጂ በፂሓቶ ዘላ ምዕባለ ንክትበፅሕ ዝጀመረትሉ ግዜ ወይቲ ከም ተርኒንግ ፖይንት ኢልካ ዝጥቀስ ግዜ ግን ኣብ መበል 18 ክፍለ ዘመን ኣብ መጨረሻ ዝነበረ ግዜ ንቤተክርስትያን ዝተሰውኡ ሰባት ዝተወፈዩ ሂወቶም ገንዘቦም ዕድሚኦም ዝሃቡ ሰባት ስለ ዝነበሩ ንሳቶም ዝገበርዎ ብዙሕ ፅልዋ ምንባሩ እቲ ታሪካ ትነግረና ሓደ ካብዞም ሰባት እዚኦም ሕጂ ቅድስና ተዋሂቦም ዘለዉ ሓቢብ ጊዮርግስ ይበሃሉ ሊቀ ዲያቆናት ናይታ ቤተ ክርስቲያን እዮም ንሶም ብዛዕባኦም ብዙሓት ፅሒፎም ኣለዉ ንእንቲ ቤተክርስትያን ክብሉ ሓዳርን ናብራን ዝገደፉ ፈላሲ ይኮኑ መነኮስ ኣይኮኑን ግን ሓዳር ኣይገበሩ ንምንታይ እቲ ቤተክርስትያን ዝነበረ ኣደራ እቲ ዝነበረ ሽግር ልዕሊ መጠን ስለ ዝበልዖም ንዕኡ ጥራሕ ንክቃለስዎ ዕድሚኦም ወፍዮም ማለት እዩ ሕጂ ውፍያት ሰባት እንድሕዳለዮም ኣብ ሕብረተሰብ የሳግሩካ እዮም ንሶም ንባዕሎም ብኩሉ ሰላማዊ መንገዲ ነይሩ ማለት ኣይኮነን ብዙሕ ኣፍጎፅ ነይሩ እዩ ግን እቲ ክኸውን ኣለዎ ናብዚ ሕጂ ርኢናዮ ዘለና ንክትበፅሕ ራእይ ነዊሕ ራእይ ስለ ዝነበሮም ዘቐመጥዎም እምነ ኩርናዓት ነይሮም ሓደ ካብኣቶም ካህናት ኣብ መሰልጠኒ ሰልጢኖም ብቑዕ ኣገልግሎት ዝህቡ ካህናት ኮይኖም ክወፁ ኣለዎም ዝብል እዩ እዚኣ ንምትግባር ነዊሕ ኣይፀንሑን ኣብ 18934 ዘሎ ናይ መጀመርያ ቴዎሎጂካል ሴሚናሪ ወይ ከዓ መሰልጠኒ ካህናት ከፊቶም ሕጂ እዚ እንዳዓበየ ምስ ከደ እቶም ሽዑ ዝነበሩ ጳጳስ ቄርሎስ 4ይ ድዮም 5ይ ንብሎም እውን ንሶም እውን ነዚ ጉዳይ ስለዝደገፍዎ ዝኾነ ዝቕባእ ካህን ካብዚ ቤት ትምህርቲ እዚ ሰልጢኑ ዝወፀ ክኸውን ኣለዎ ኢሉ ብሲኖዶስ ናብ ምፅዳቅ ገፁ ከይዱ ሕጂ እዚ እሱ ጥራሕ ኣይኮነን ብጎኑ ጎኑ ናይ መንእሰያት ናይ ህፃናት ካልኦት ኮላይ ንእሽቶ ኣሶሲሽንስ በቃ ናይ ፅጉማት ዝሕግዝ ናይ እንዳ ዓበይቲ ብዙሕ ነገር ክስራሕ ጀሚሩ ታ ግዝኦ ተክስያን ስለዚ ከም ዓበይቲ ዝጥቀስ ናይ ቴኦሎጂ ምጅማሩ ሰፊሕ ዝኾነ ናይ ትምህርቲ ሰንበት ጎስጓስ ምግባር ምጅማርን ከም ዝበ ዘለኹ ከዓ ነቲ ማሕበራት ወይ ትካላት ናይ ረድኤት ንዑ ዝመስል ትካላት ምምስራትን እዚ ዓበይቲ ለውጢ ገይሩታ ናይ ቤተክርስትያን ግብፂ ብዙሓት ሰባት ናይ ግብፂ ቤተክርስትያን ናብ ዝበፂሓቶ ዘላ ሻላ ፖፕ ሽኖዳ እዩ ዝብል ብዙሕ መንእሰይ እዩ ዘሎ ግንቲ ለውጢ እንድሕር ርኢናዮ ኣብ ሓደ ሰብ ኣብ ሓደ ዘመን ዝመፀ ይኮነ ልክዕ ግዜ ዝወሰደ ፕሮሰስ ዝወሰደ እዩ ፖፕ ሽኖዳ ኸ ኣብዚ ጉዳይ እንታይ ተራ ነይርዎም እንተልና ግን ዘይከሓድ ብዙሕ ተራ ተፃዊቶም እዮም ሓደ ንባዕሎም ናይ ሓቢብ ጊዮርግስ ተማሃራይ ስለ ዝነበሩ ካብኡ ዝረኣይዎን ዝተማሃርዎን ራእይ ናይቲ ሰብ ናይ ምቕፃል ንክቐፅልዎ ብዙሕ ባይታ ረኪቦም እዮም ኣብ ዘመኖም ኣምላኽ እውን ዕድመ ሂብዎም ኣብ መንበረ ፓትርያርክ ነዊሕ ዓመት ዝፀንሑ ኣቦ እዮም ኣብተን ፀንሕዎን ግዜ ከዓኒ ኩለን ብኣገባብ ዝተጠቐሙለን ይመስላትን ግዜኦም ኣብ መፅሓፍቶም እንተርኢና ክሳብ ሚእቲ ዝኸውን መፅሓፍቲ ብዙሕ ኣርቲክላት ኣበርኪቶም እዮም ካልእ ሰሙናዊ ዘይቋረፅ ንህዝቢ ትምህርቲ ዝብሉ ሓደ መዓልቲ ነይሩ ኣብ ሰሙን ካልእ
بتخسيان قبطي ابدق نخسفح زون كلهم حجي اب امريكا نبل اب اوروبا اوستراليا زرلوناي بتخسيان ناي قبطي هاجر دي ولا بتخسيان كتفلي صكمك طعمي بكل نكراتو زوصي اذا كل نخون كاء بوبشن ادا بزلا اخون باباسات ما جمر باباسات بستلا اخون استسرح صراحيو سلازي قبطي بتخسيان اب سدت لاوي اخم زحجي نخزرك حزغبرو زما بويو بزيبو مسكال اوتابيا تخسيانات حبرت زمدنا سلام نخفت أربون بزوح تعارتات جيروميو ناقبت بتخسيان مستعان توزق لسنايو عب كل كيرون مستنكالو بتخسيانات مستفال عليت كساب ناي زمن عبنا شنو دا سبور كباين بر نما جمع راقزي نازل دلل زي سيروم ناب سلام ناب زرر بن كمس زقو برخولا ينسوميو نما جمع راقزي أمونغو تن أورينتال نبدن عبيات خرسيانات عفتن ناي بايزانتين بتخرسياناتن عم 400 حمسان حدن زقات اما الشقر كسابنا يزبون شنو دا ناي عبون شنو دا زمن بزعبو خفيتكا ايتزتين بواقعي مالتي بقوان نيخنا برخيالي عف زمن امقن عسك حواتنا تاي نيرو تساقمنا عف زمن ابوتاتنا زنور الشقر انتايو كوفيلنا انترانا ينتاي مسل إلو مسؤو زررمنا خقبر بري زخفتو معصا زخفتو ونسامي مسلا كاتلي خبت كرسيان كله مس بسوء قدس باولوس ناي فاتيكان باتريارك زنبرو أبوزنا بوب زنبرو مسوء انكو اللاي كوفي لون كزار عربو زفت تنو أبويا أبتي دابليو سيس نبلو ناي أبيات خرسيانات ناي كرسيان محابر زبهالوون أبوون كالل تراين ورم سلازنا زخلو دميرنا تمسرح ناي قبتو خرسيان كابت زنبرة دلحمت ناب زبر هنزي كتوز ناي قزيه بزوح قزيه زوصد أكوان تخوني قنز تكو السبات عالو كل في زخون سبات أفتقد داما اي مدرخ زبركو حبيب جورج ستويس نالنا عاب زد حراي زمس أخاني بوشن الأخاني زي الكاخة قلة زي كال سفحتي سرحات صريح ميه أسلا زي بزي كبريون قل بتخسيان ناي قبزي هوتهم زبو سبات ناب راز قدفو حدار قدفو وحودات سبات سلسترخبو تهزبين عبد الحج بس هو ذل درجة خمسة أخي إلى ويو أي بوبشن ولا أنا تزجل صنايو ترى ميروم قبل يخل فتح أنا زبط حكو بزعباتي أورينتال أنت أي زبل كايوجن أورينتال أبيات خرستيانات عبر بعد مئتين حمسان حدن ناي كل كيرون جوا أي زبحل ناتو جوا أي نصوص زي نقبله أبيات خرستيانات أورينتال تبعه لأن أنا سواء قال زول أورينتال تشرتشي بلوهم تنهي كدهم نهيت انتي عبيات خرسيانات نمالتيو زيئتن ناي قبطة خرسيان أليكساندريا ناي سوريا أنتيوك ناي أرمينيا ناي هندي بتا خرسيان ناي إثيوبيا ناي إرترا بتا خرسيان زيان شدوش تحقرات زيان انتن أورينتال نانسو وانزلنا زيان شدوش بتا خرسيانات زيان زوخونا يقول ناي إمنات فلللي يبلن بإمنات يزارب زلو عبتي سرعاتن أقبابن قن بحلي ننات كاسلة زلكا ننتنا بحلي ننتنا كنونا يهل ونا يخون. سلزنا أبيات خرسيان هذي أتن رأسن زخ على أبيات خرسياناتين. جن بإمنة حادث لزخونا حبيرا نسر حلو ما أدت هذا الأول. إذا ما أدزي كدمي شحن شعات ميتين سوسان حمشتن بزح أزز بحال. استجبر جو بعيتات كونفرنس هاتين برا. لما جيم مريا استجبر وقعوي كونفرنس بعد سوا وعيو عشان شعات ميتين حمشتن في زمن هيلس اللاسي. إذا نبيات خرسيانات زين تمناتن مرحتي باترياركات تأكيبهم سنة حنتي بتخسيان أورينتال تبعها لزت إلو بزح سمع معطون تسمع معلو نعم جي مريا قبع إيو كاون دحر جميرو تو أورينتال أبزح نقرات ندات دقاقة فين ندات حقاقة زي ندات ماخري يسرح نمسالي مستنكال بتخسيانات حيمانة تاوي ديالوك زررب مسهلو تن أورينتال كأخاب أتنستوات وصلات غيران كأ أفي زررب يساتا فهم عدتي سلازة أورينتال نزي مثل زيتي أورينتال نانسوا بصحك زي طامي بزعبا بوبشنة دا خابل عالنا كابناي بوبشنة دا زحط موزنور مسحفتي نابتقرين ينستورقون كما مسحف الله نزا مسحف زي نوتحات موها وي نخطرقون موها زدر رخوكم وي بخمي مريزكم تحوستا أخمينا إذا مسحف أما زائخي حبرة تصدق من داخل كأوتر نقوى مسحفتي ترجمو ويبنهاكم حساب أما زائر تحتمو ويدرسوا تدل مسحفت على روحهم بلانس حاسكم كانتي كده من الناس قالت نايو كل شنو ده اللي ميت زخون مسحفتي
أبركتهم لعلون زعلم زيا حجتي بزحت راح يكون نانقن مئتي نبل زلنا ولا توشت أم زلو تحستو أزي فولي بلوز غني سلاز غنينا يبوبشنا دام صحفتي ببزح حساب تفتاوية سلاز غني أم نبزح وقام قوة لنا تترقوم وزخدو أنا قلة كافت مصحفتهم زباب كولو مبزحتو زفتو تراحي ولا حنتي زسي تولو يلان إتا مصحف إذا مصحايا قن قدمي نساء خالي زحسكوا مصحف نيرا خطركم عيلي قروب كيلي لحر حد زفتو محزاي مترقوا زي ترفسي أنا زي الله مصحف أسكي رأيي يلو هبني مصرع هو حنسا ما بيبا ودي إيا مصحف كيها قدفات بلاك مصحف هيكوناتن بإنجلزني عنيرا دحرون مليسيه تمليسيه مصر اخوا زيت قدف عينت مصحف ازيات فوتو مصحف مسكونات مو تي ا جميله انا مركو قديف زي اخ قبل يدنا جميله هجي تا مصحف زفتوا نغرات نتليو خمس بلكوت مصحفتهم كله زفتوا يو حاجه خب حاجه تورا دوون ايكونا من الباب زي اتقند صاحب النغرانتا يو نقولو اتقون اب كل درجه منفساونت زلو افت منفساونت وطاني ويجمار لنا حج منفساو زلا ما مرسب مليس قرب استقعز سبالو بزح زخدخال حج ذا مصحف زي انا سرست يوم اب حدا بوتا تمص مصحف هو سرست يوم زتقوم لا مصحف كوين يعرف يبيع معي بزح حتى ما تن خمسه قوم خان خال ختكم تخلي عيله من تحذير الله من تاع خمسه زلو هو حج قال قال مصحف تمسن بكايو تقوم تطرح ويكان سبت بو ما يتم بيبكا ودي خيقا قال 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 مصحف الله ما علتا ويخد قرف زيت دلي كل جت ملوس مصحف حجي زي مصحف زي كابيا كافت زي قدف عينت بزحات سباتون دوي لهم قوم وزول الله انا نبع عليكم زبلكاس ما جمريان بيبيا الى الله كلا دي جميع لا حركه ترقم الى ون بزح غزي يتمنى لي سيا نفسه كيف قال كتركم تونكاس جن ولا حجي كم زخال السب زسرحه كبايت فلنا كل جزء نحرق نسي لا يعني حدش من اختلوا أنا اسمع زين عيط راح جنا يكون بزحات سبات كم سمعت الله زي مصحف سي زي تقدر في عينات مصحف بروحه حج من الوقت تسرح بمر ناتوم عندي ناتي ولا حنتي تزن برا ناب تقرني من صعد راح تسرح ناتوم يوم تايتا مصحف تحسته يكون نخيت لا زقبراو ناتوم منفسيو مسايزة تحزية بقولون مالتي سلازي تاع مصحف ولا حجو انتخونه ولا خندز خونو غزيو انتخونه ام بي بي عندي ودي ايا اي تو زله فلتت وسيده يتو لاي كونت نجمرتي هي لا تبقسو من صالح نصح زعما تصاصا انا بقش خيدو انتي كزاربكم زلو حاده كل ثلاث سنوات تنقرو تتقش زبوت زاز كمي غير خو تكبرو خمس زلو خات نقرو من يسو تقش تسكفو زي الزارب وزارب انت اللي خو لا تاع مصحف تنقرو ولا قشي خمزة تبولوها نسخة خمزة كركا تتقم زعينته لمسالة قال خابوسي قشي أبو نسخة خاص مع خاطر راح يكون أبو نسخة قال أتكا اللو بوئم كما خاصبه له إجي خطزار وقال لها قزيه توسودو اللي أطلق تازر لاتكا قد يحصر أبيلكا مهني خال أتكا اللي دحري خامس أول له نسوس للسكاف يا أخلكا خبلكا يسكافي قشي أبو خاي بعلى خاقن إلى أقدم تمعد على مالتي حد زيك هكا شيء تروح بني خا سكة فكاي تزار ويل كامس إخاس كم زي أدق إيه بكال لخو قبل يسك فيه ثم مصحف قلنا قدي ما دالي أتصدق على حجي كم زي بعل خاتم مهار نقوله مصحف لينا برا بعل خاتم مهار زعينته يا صلوات تمسينا صلوات نتاعي وتبل ندعي تافلي تاعي أنت الكا يا غا خمزي صلوات عمل خصوم صلوات كم زي كر كامس تصلي أبزك زي زي مستصلي إلى سلة صلوات كذا أكل حبريت الله كمو كاب قدسان كنوس دو زلنا تمكرو تاين ماركا قدسان بزح مسات نغير الله انت يوزبل حدا خافتي استاي كتم هار ديت زلكا سب نحركوين كا مستو على سب نتهونكا قدس سب نحركوين كا سي ولا كاب صاصا خي ترفا خات مهار يولو ابو تمصحف لمثال صاصا تخيلو مخادو ما بحد من قدسي تمرتو دا يكون لمن تا انفحف حزي يقولو حجي كاب بزح نغير كن ماركم نخل كفطرتات بتعرفت مسطو زبل معرف معناتي لذلك ازي بزح معرف اصل قدس قربان كنقرب كلنا انت يدلينا قدم قربان دحر قربان اغزي قربان ازيو مسرتاو زخونه تمرتن كنقا مسرتاو خين بلاخ اولانتي ودي ازبلون
وزه حبرت هذا اللوح مصحف يعني. سلازي بزي سلازي فتحوا نتا مصحف ناب إيدان ببتي بسي حمالتي قال انتاي ما دبال له كم بحجل كاني بدحريو ناتهم زحاسكوا مصحف نيرا بزحوون كيلة قن بزخون معنية تقواري سيا ملسا بدحريو قال مزي سدتنا مستي حنفش فشنا تخيد مثلا إسرائيل تاريخ كأز تحاحز عينات كالي مصحف مصرخوكو أب حدا استوسن أوان نعي مذكر تأخونا نزلخو أوان نيرو زا أوان زيا أب زخونا كزي خرصة عصر زي بالله نعا أتخونا مذكر تأخي برالن إلي زي جمركوا مصحف أهلا جميريات راح يكونكون تسعان ساعة كاميتي توديو قن نقركم فاينالايز كوينا قلنا بام ببتي أبي صحتن سلازي تسفا قبر زحجة قبر زي اللي خاطتو من الربات نقل تعطي فتير اللي أبز حصرك زي كودا أي فلتن ما أستودا قن ودو مصحف هاللو حدا بوط راح دوكو الحسابي باللي من الربات قن تي كتسرح تدليغا كتبر كتدليغا بو منصرك أقزي حتى تسلز غونة ببزح نقر كأسلة التحاس كم سب أي فلتن انتاي قبر مبر كم سب كبر كتوم تدليغو نافذ بنا تزبط حس بلوم مصحفتي كترقو مزدلي مصحفتي على الوية لذي نزي مسل من الوقت عرس هي أي تاسنيان أي تاسنيان حليفنا قلتنا تعزبتي سمعنا زلون كجزوة ويكم وازد دليلو سلذي عرس تا بخميكم كراه هو خلون كرت من وراءه بنا ما هي مصحف سم بإنجليزية ذا سبيريتشوال مينسي أتقول بتقرني خاتي منفساوي من قدي تبعنا ترجي ماله نعازد لي مصحف كونتاكت قبرني خليه هاي حصير زباله حريبونا حطتنا نعطلنا هنا ترابة كريستيان أب حبرة سب أب حبرة سنة كفلة من سيات حسنات كمون ترى من سيات ويكا ولدي أطابة كريستيان زلو ريليشنشيب كم يكون على طول جه خمي على ناي بتخسيان ترى أب حبرة سب أنا حبرة سب ترى خافت أبي تخرسيان إذا كلت هذي فلينا نري أي كونان سينرجي لأن نسوع زي كلت زي فلا ليه نجارات كم زي كلت جزء أتني حنتي سنتيم توحيل الزر بلو ناي بيت كريستيان ترى أفت حبرة سب طعيات سيجا نهاجر زهون زي قاتات صحت زهون زي قاتات نايم فراي ترى اللوات أبي تخرسيان توانا فابريكا يأخذ بالنخل سبات تصريحهم توصله توعي صراحة عندها رهيبة بأنت أرو ترى ناي تهزب توا تخسيان كأنت هيك خونا اللو انتيلنا تهزب خا نزل لوزل نصرح نقصرح نسخة أبي تخفتر اللو مالتي رز زيهم كل تيم تفعل اليوم تخدو أيكونه انت هيك بالدليل بمصر وتتأجل ولد بتخسيان من تيبره خونا لنا كاهن وي باباس ندحر هزبي زير له ناي من كهن كهون سلسة قبرة قلقلوت يلن مالتي ماليسوتي هزبوون ندحر كهن زي بلو وي ندحر باباس زي بلو الزخونة من فسوا قلقلوت كاها قبرة يكل سلسة قلت يوم استأساسوري يوم مالتي قلت يوم نسأت إلنا فلالي نابا بينا ممكن صدوم نخيل لايكونن أم من فساوي قلقلوتنا سلازي تا بيت خرسيان ندم لوزلنا كله كتسرح ندير كوين عندنا تهبرات سبنا مهنات صاناتنا مع باي من اسياتنا من كبخاب ارغوتنا من كبخاب ونجيل المصفح اتهز بخاء نزي زد لي نغرات كقرب الله معناتي باجت جزلي باجت عقم سب زد لي بعقم سب مويا دي زد لي بمويا كبركت الله تهزبي معناتي كن كمو دي زلو انتلنا كن حنصب حنصب سكفت هذا الفترة الله سبعة سبعة وعشرات أو كل يكون كون جن كبر رخت رأي كاف زلنا على خو السخت رأي نجارات هاي سألني أنت أي خاطر إيه على حد أوان تهزبي تهم كل أنا بتخسيان راح صدق مجالي مسوا وترف عينات ماني خزام ما فتي بتخرسيان تلك أنت بتخرسيان كحزام يزبحل أنت بتخرسيان زبحل زل حجمين كلتنا اللي كانت راح نحسدنا احنا خوفنا من قال له مالتي نتقول عز حزوم اخت بيت الرسيه
حجزي سب زغب اخر الدو يدل معناته نالبات زمهر دياقون كله خلي زمهر كهان كله خلي وي كاله كله خلي نسخ مهر كله نخير بشو زحزلو مؤمن كايدلي قال زليوم قربات قرب قال له بزح نغر الله معناته لذا حبير كان زي تسريح صراح وصيتاوي يكون كنت زدله اجي كم ساتري قلقله سبات بتخرسيان زفلطو نعوم زليوم نغر كركب كله وي مرعى خاص بكله وي تمكت كحسب كله وي نعوز مسلك بتخسيان زدلي ونغر تله شعيهم بتخسيان ابي ليلهم زدليو معناته كوموديو كون زلون تلنا غير هاي مسلنا بتخرسيان بدحان معلت ندحر زي حسكايون زدل نغر ندا غبركا زي تخابخا كان ندحر صنحكا ابتنا اخذ لك معلت خابك مسيخل ثلاثه حزب نظر دي زي اصفح بالخري ادلي بفلاي كاب سدت كاب سدت حنتي انكو كاب بحرنا نخين وص كاب امنتنا نخين وص كتحزننا تخل حنتي ترخي باز الله بيت نسا تابيت خرسيان بتخرسيان ناخذ مس سبت رخبر الله قنقو خزار سبت رخبر الله كمتنات كاب نزلوا سبت رخبر الله نشتو هاجر اب سدت نحن نخل حجزيئا بزدل نجر ندعبنا ندحر زي كيدنا هلاوينا وين كتفي خلت تحيز مسو ابي كن راخ من خصبح نكم تذكر ذل الحزب ابي كم زغل ثلاثه بتخرسيان ولا خفت منفساوي زحلف اقل قلت يذهبوا نتهزبي بز حساب الله بجنقت استعصوي جنقت سلو سبت راح كر زدل معناتي سبت ريو زي فلت ابرخاتات اوروبا بينز نبر سبالو ثلاثه بتخرسيان لعلتي منفساوي اقل قلت ولا بتسوشال افت محبراوي اقل قلت وين ذهب ترى بزح نزغن بزغب بعد تردي والله ندحر كوين تحتا كن قرب سكفتا فطر بفلايا من سيات برغصي نبري خون ابتخسيان زي معباين يبعلو بدهوتات الله انا بتخسيان طقم زي مردا انا يبعلو بدهوتات الله كن ابل مخون كاس لصباح ندحر حسيبك حوم سب ندحر كوين كات ملسي نصري صباح مرعيخه صباح تولديخه سلازي نزي اوم زخون ندحلو مزي يدالي خالو كابي متشعو ثلاثه حزبي ابي تخسيان زلو ابركتو ازي سفيو حزب ندحر زيله ابي تخسيان يلا بكل ملكيتات هنصار زدلي هنصا مغزا استغزا زلو مكن خان زلو مكن خان بزح غزي نافتم كهنات غرفه خاطري كمزي يبلو نيرو ميزبل منيمكم زلو زلو انت حلفه سلا زلوكم يبلو نزو قتازيون بزغبا كملسوم يدلي برغز ابسنا يسرح مكليت علنا نخلاتنا معريات بصحنا قلنا يسرح مكليت علنا نقولاتنا معريات بصحنا مو انا ون لما انت قدس انت بلا حدا سبع شنت راح يزخو نقولاتنا تبصحنا خبال كله كلاتنا حدا عينت اغلغلوت علنا ما لا تايكون تم كهنات بتا املخ زهابو تلخو خغلغلو كله تم ايمانانكا افتن ايمانان زملكات نجر كغوايو الله وميبل ازن دحر كوينو اتي ترانا كهناتن نايتا بتخسيان نايتا مزبن كمالا يخيل سلازي ترانا بتخرسيان قدس كنو توعي زخون حبرت سب مهناسي اذا نخون زدل نغير زوفقا اتي حزبي مادتي سلازي ام كلت يم زيوم تاساسيرو تتحايزوم يم زخدو تحاد ندحر زيله كلت يال سلازي ببينو منصاصيرنا غريوم زكال ايكون حتتاتنا دارغا مودانينا اموداتها كن نبذل هلو كنا تاكن ملس اب غربتنا لعلي حزب تيغراي زورد سباو غسات اب لعلي سيبيل اب لعلي حصانات اب لعلي دكنشتي عمت زرفا زي بفلايا بز دكزلو مبزحات انت متا رسياناتنا يرترا كمون اب وشتي يرترا كاتوليكاويت بيت رسياننا يرتراون تايمونن سبع حج قاومو الله كابز بستفلي كن اب زقرب اوان كم سمعنا اب زي سكان نيبيان زلنا ايتوبيا بيت رسيان اب زي مولو نا سكان نيبيان مالتي نما كالا خالي سراويتنا فيدرال منغست زخون غنزب نخواصو نتي مؤمن تقوسكوسن ويكا تغددن قنياهم زبل زرباتات نسمع عنهم زي انصار تلو خونا يتبا تخرسيان بيكون برغص كم زبل كايو ا ظهر فقر بزيات اب زي هاجر زلو باباس نا ايتيوبيا باباس نتي فيدرال سراويت قلب زخون غنزب نواصي له አቀን ኮላ ያለው ገደብ አለው ከምዚ ከዋጻለው ሁሉ ይለው ለብዳበ ተዘርከ ሁሪ አይዮን ይራ ኮላ ያምቢበየ ምናልባት አፍቲ አዘራርባ
እንቲ እርም ክብለልና ናይ ኢትዮጵያ ቤተክርስቲያን ኮብ ኢላ ኻ ምባል ንዕኦም ዶ መሃብ መሓሸ ውልቀ ሰብ እዮም ስለዚ ኣባ እገሌ ከምዚ ኢሎም ቀሸት ኮይኖም ካብ ቀሺ እገሌ ከምዚ ኢሎም ክንብል ከሎና ካብታ ቤተክርስቲያን ፍልይ ነብሎ ይመስለኒ ንምንታይ እታ ቤተክርስቲያን ቅድስቲ ኣብ ዘላቶ ኣብ ኣገጋ እውን የለና ብታ ቤተክርስቲያን ኣብኣ ነገልግል ሰባት ግን ድኻም ክህልወና ኽእል እዩ ስለዚ ሓደ ሰብ ዝገበሮ ጌጋ ነታ ቤተክርስቲያን ድሕርዳኣ እታ ቤተክርስቲያን ከምኡ ከምዝገበረት እንድሕርዳኣ ሂብናዮ ናይ እታ ቤተክርስቲያን መሰል ክብሪ ዝግፈፍ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ስለዚ ብውልቆም ጌርና ክንሪኣ ተሓይሽ ብርግፅ እቲ ኩነታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዋና መዛረበ ርእስቲ ኮይኑስ ክሳብ መንግስቲ ሽወደን ኮላይ በፂሑ ኣብ ፓርላማ ከም መዘራረቢ ዛዕባ ኮይኑ ኣጀንዳ ኮይኑ ቀሪብሎ እንታይ እዩ ክውሰን ቀሲልና ንሪኦ እዩ ብዘይ ቀልዓሎም ግን ብከቢድ ተታሒዙ ከም ዘሎ ግን ንሪኦ ኣለና ሓበሬታ ኣሎ ሕጂ ምስቲ ተልእኮ ናይቲ ቤተክርስትያን ምስቲ ዝተለኣኽዎስ ይኸይዶ ዘዘራርባ እዚ እንተልና ምናልባት ፅሑፍ ስለዝኾነ ትንፋስ የብሉን ንከምኡ ዶ ተሓሲቡ ይኮን ብመደብ ወይስ ገለዶ ሸተት ኢልዎም ይኮን ኢልካ ተሓይቶም ዝምልስዎ እዩ ብርግፅ ከምቲ ፅሒፎሞ ዘለዎ ንድሕር ኮይኖም ሓሲቦሞ ግን ንቤተክርስትያን ካብ ቤተክርስትያን ዝወፅእ ደብዳቤ ኮይኑ ኣይረኽቦን ኣነ እቲ ናይ ፌደራል ሰራዊት ኣብ ትግራይ እንታይ እዩ ዝገብር ዘሎ ሕጂ ኣነ ንስኻን ሓደ ዝመስከሮ ኣይኮነን ዓለም ብዓለም ዝመስከሮ ዓመፅ ደቂ ኣንስትዮ ቃቕሽቲ ምቕታል ምሕራድ ከይተረፈ ምኻር ህፃናት ምቕታል ኣንስቲ ኣረገውቲ ምቕታል ኣብ ቅድሚ ወለዶም ምቕታል ገዳማት ብመደብ ምዝራፍ ምፍራስ ቤተክርስትያናት ምቅፃል እዚ ሰራዊት እዚ እንድሕር ዝገብርሉ ኮይኑ ብሓቂ ዶ ቀለብ የድልየ እዩ ናብ ብባል እውን ይወስደካ እዩ ቀለብ ስባዕሉ መፈለጠ ድሓን ዝቐለቦ ይቀልቦ ቤተክርስትያን ክትቅልቦ ከይግባእ ዶ ንከምዝመስል እንተልና ዓብ ሕቶ እዩ ሕጂ ምናልባት ኣብ ስምዒት ኣቲኻ ዝግበር ነገራት ይነብር ደቂ ሰባት ነናትና ኣተሓሳስባታት ነናትና ስምዒታት ስለ ዘለና ከም መንፈሳውያን ኮይና ክንሪኦ ንድሕር ኮይና ከም ኣብ ቤተክርስትያን ዘለና ሰባት ግን ነዚ ከም ዝገብር ዘሎ ሰራዊት ቀልብዎ ማለት ነቲ ዝተለኣኽካዮ ተልእኮ ዘንፀባርቕ ኣይኮነን ከም ኣጓሳ ስለቲ ዝጠፍእ ዘሎ ህዝቢ ዝያዳ ምሕሳብ መዓበየ ሕጂ እቲ ገንዘብ ምውፅኡ ሕማቕ ኣይኮነን ተዋፅኡ ናበይ ይኸዳ ኣሎ እዩ ዘዘራርብ ዘሎ ኣብ ክንዲ ነቲ ከምኡ ዝገብር ዘሎ ሰራዊት እንቐልቦ ማለት ነቲ ብሰንኪቲ ሰራዊት ንሱ ዝዘናበል ዘሎ ህዝቢ ኩናት ልዕሊ ኣቕሙና ኮይኑ እዩ ደው ክነብሎ እውን ዝከኣል ኣይኮነን ግን ኣብቲ ኩናት ዝተፈጥረ ሽግር ናይ ምሕዋይ ስራሕ ግን ናይ ቤተክርስትያን ተልእኮ እዩ ስለዚ ንዕኡ እንተዝኸውን ነይሩ ፅድቂ እዩ ምተረኽቦ ፅቡቅ ስምዒት ከዓ መሃበ ንኩሉ ካልእ እዚ ሰራዊት እዚ ከምቲ ዝበልክዎ ነቲ ንሶም ዝተምሃርሉ ዝዓበይሉ ዝሳለምሉ ናተይ ዝብልዎ ገዳማት እዩ ዝዝርፍ ዘሎ ብንፃሩ ንዕኡ ጠጠው በል ክብልዎ ዶኹን ምተገብአ የብለካ እዩ ብዝኾነ ግን ንሕማቕ መዓልቲ ለስሂት መኑ ይለብዋ ይብል ኣብቲ ናይ ገፅ መፅሓፍና ነታ ስሕቲ መዓልቲ ሲ ከመይ ካተሓልፋ የለኩልካ ንበላ እዚ ዓይነቱ ነገር ኣሎ እቲ ዝተሰርሐ ስራሕ ቅቡል ኣይኮነን ብመንፈሳዊ ዓይነት ክንሪኦ ከለና ብቤተክርስትያን ኣይኮነን ሲ ብዓለማውያን ብፖለቲካውያን ከይተረፈ እዚ ቅቡል ኣይኮነን ተባሂሉ እዩ መዘራረብ ዛዕባ ኮይኑ ዘሎ ምክንያቱ ኣብ ሽወደን ህዝቢ ቀረፅ ከፊሉ ዝኣከቦ ገንዘብ ሲ ህዝቢ ንምፅናት ዶ ናብ ኢትዮጵያ ይለኣኽ እዩ ዝብል ከም ዓብ ኣጀንዳ ተታሒዙ ኣሎ ስለዚ ብወገነይ ክሪኦ ከለኹ ኣብ ቤተክርስትያን ኮይንካ ዝለኣኽ ኣብ ቤተክርስትያን እንዳገልገልካ ዝሕሰብ ሓሳብ ኮይኑ ኣይረኽቦን እየ ምናልባት ንሶም ዝሓሰብዎ ካልእ ተልዩ ግን ኣይፈልጥን በታ ፅሕፍቲ ንድሕር ተበጊስና ግን ኣብ ተልእኮ ቤተክርስትያን ዘላ ኣይትመስልን ተዘረባ ሕቶታትና ምውዳእና እዩ ዝተርፈና ማልባት ዘይተንከፍናይ ኣሎ ትብሎ እንተልዩ መልእኽቶ ተመሓልፉ እንድልክበኩም ዝበሃል ብዙሕ እዩ ምናልባት ግን ምስቲ ግዜ ምእንቲ ክንከይድ ኣብዚ ሕጂ ግዜ ህዝብና ከቢድ ሽግር ኣሎ ኣከቢድ ኩነታት እዩ ዘሎ ኣብ ሃይማኖት ብዙሕ ሽግራት ኣለዎ ኣብቲ ማሕበራዊ ናብራና ከዓ ኩሉ ሽግር ኣሎ
زخف ايه تحنيقو ميتوم اكلن اكل قتيل امو زي زربا نا ايرتراويان موت كم معلتاو زينا خوين الله ابز النبرل زلنا عالم تهزبنا بزوت وزولو نقر انتايو برقز اتز حلفو مكرام وخانو زك حدا يكونان قن كابو بز حلفه رقاق بزبالي مصنع تزر ليوي مثلاني تشقر انتايو بمن تايك خفتح يكال زبل قروب هزب حاجة زر ليو يمثلان الله سلازي ان زهز بيزي كابز مكرازي حقا لاقلو زخيل كلت نقر على الليبل كالي اخو اللو خليبة ناتي تحادتي بيتي خرستياني سلازي توم عقل قلتي زلنا برقص اتاقل قلت مسايس لزلو معرخ اندي كبيد مخانوخ اول حادثة مقلس عيدا لني اقاني يخون انبر بفلاي توم من اسايات حاجة زر ليوم سبات كوكو سنان كلو عاب كبيد شكركم زلو تردينا لعلة الزارة ونازل له زارة باون حليفنا تردينا نشتو حقس كنا مركت اللهم نتوم مقالا قلتي عبوتات ويكالي خمو عبوز له سبات زي أصوعتك أرب دالي كالي بزحات مهرات إرتراغان اللو بغلو وناي مهرات حصرت يبرنا حابير كان عزي مسرح ساقم قنك اللو ناخلي خمع برادسا حجي توم سرح زلو يسرح اللو أملاخ دخامهم يكبر اللهم ترح زبل قن زدك أسونا يسانون يوم وي بيتاسي إنهم وي انتخن قبر زقور واتفئوهم زدك أسونا يسعن يخونه بزاهيب كان زلخ عدل غيره قن بفلاي نايساي كل جمهورات إرتراهيان زي تراومات هايز كوين زلو من إسي عام فواس تراخد صوته انتا إزبال نلوم زي كوانا دربي يبعنا قل زبها المسلال تافلتتنا نحن حلفتينا أبزا علم جنة مرتي كونا اتست معرنا تمرتي ابزي غزي زين حزيت تقيمنا له انما اسي كنت ماهرنا ابي انا غزي خسرح ارتراو خبزه حج زحلفا زلو زخف زمن علي في ويك علي في انا حسبني بمزح من قدتات سلازي توم تماهرنا ما يحزنا علنا زبلو اياتنا نحواتنا برقص اننا توم زوتت نغر كنبرو ميخلي كن نشتو ابركتو خغبرو نو بركات كونومي سبحانك هو انت حزب مستساغره سغر زك حلفندي صلى زي ازغبركوس زي اكواريه يلوم نحل نعرف تخرخ بو يقلي ام الى عم صلى زي حوسي لما نو غير يوم زربا مستخل صغمات مستخل زله بدهاتات جد اذا من اسيب زله ويطف صلى زله بقى بنصح قال نجر تفطيرو تتخيلوا حبيرو تمالو زبح المؤرات يفلط صلى زخونو تخافي لو نشتو بركتو خغور كما عينت مجد زي قال تخينو خاني صغما يكون زاد اللي زله صراحه راح بينهم تبقسوا وسيدهم عوام زفقادوا بزح مرة خبيتات هلو سبب بزح اختو كبات خليها برقز يرداء النئو تي زحامة ما سببونا في حكمنا يكونان زخيد كان ما يجعلوتن كان في حكمنا نيزهدمو تزلنا يأيو زي من مبرهي عين دليا لونينا ولكن مهري لتمسيح هذا مهور كاب نابو ناب حدا كالق خودي امزق عربون مزدخول لقين نتمز مزقنات رأي والا نشتو حاجز غيرنا زيت افعز لو انا بسات كندهن زي ا صواعيد كعربي دلي نابتم مهرات سميا ارتراويا بس طرفي اندهر حاجه زاد ليون مس مسلم كان مس زردوم كان دا تداولو تي حاجه زبخلت يكون يخلي حدا حدا زي قش زاد ليون سبات الله بس تليفون دولني ناي زحزن ان حدا زي ابز عندي من سيو تاع ادمي هاي فلطن يملكو طرح تدويلني او كامل عايش ودن زحزوه مالتي والحنت خزاره بايك لنيو سلازي حلو تتغير مو حاوس يصلو لتقصيرو يو اغاز نبر دحار قشد اللي مسبلون كن ناتي تليفون سلازرهو تدوي لمسرهوكو مساي صوري تغرني عليلو طعي مرحبا مكلاي مسبلني قسي لخزار بو مسفتن كنت اي شكر كامسبركو انا شكر زبالي بلاين حبشا طرح كن دليل حجعنا كم صوبن حيتي مسايك قني خدي استوسنا غزي عند حرب تخسيان دلل لي خوينو نحر حبش هذا اللي خوينو كم حوي كم ولادي كري اخلي نسوسنا غزي اليوم بزخوني ابو بزخ اتو عيدلن تايك باللي اغن حجي اب قربا خلو سان زحغزوم ناب زخ فئ يخدو خمز لو طرح كان صري لي سلاز نزم من سيات زيوم ادو غديفوم ابو غديفوم كل غديفوم سلاز مصو نعوم صلمات ون خون خلي زلنا يا مريت تي نعنا زرعنا نعوم زي كرايهم يخلي
سلازي توم حواتنا إيرتراويان مهورات نشتو نجار كسرحو هاي سرحونا اللونا يكون كنت بزر لغو عناقن نشتو خابعان إسو إكسترا كخورقن مدالخو زي أحب الدل حرية بونا نيلومي يادالي نازل نبارنا مدب أو داناينا نزحطتنا لكم حتطات بلبي بعمقات سلازم الناس كلنا نستنتم كلنا مبرهي سلازحب كلنا بلبي باسم تحات التي مستقبلتنا يمسكنا لكم يعني لنا أنا خلاي بلبي يمسكن أنا نازي أخبركم أنا تزعرفكم حتى منكم نسألكم صوعت سلازة قبركم أنا من بلبي يمسكن سمعتنا خلاي يمسكن يعني لنا كبرات خاطر التي مستقبلتنا نلومي دالني أزن برنامج بزغط كاتر وصنعكم ينيرو أبقى تصالي بخالي المدب كسامنا رخب سلام وسنعي مني لكم مستيات بيتنا مستيات بيتنا نحكي نعم مثل إرتران من تبراء استفال علي تحفات تنك أسأس المسلطات كعدم محتطات حيزا بذكار عسك برعب إننا ترى الوقت التغرب مدبيا كفوت لساني من يزع عطواني هاي سجد عني عبد عقوت ملاخي قطع وخيبنا مسلي فتحي